مرچی بی ایس او و بی ایس او پجار نیمگا چی ہوریا یک روانکی ڈگری کالج تربتا چی بندات بوت و ادا تربت بنجاہی چاراہ سرا ادا نودربر اتکگاں زہرشانی درشان کنگا نندانکی جتا۔ اے زہرشانی بلوچستان یونیورسٹی کوئٹہ، کوئٹہ وائس چانسلر و کوئٹہ پولیس خلافا برجاہ دارگ بوتا و انو رہشون تران کنگا و اے ردا ما بی ایس او، بی ایس او پجار رہشون ہم جست کنگ کہ ایشانی جیڑہ چی و لوٹ چی۔ بنیادی صورت ءَ چہ ریاست کو احتجاج حق ہر عوام ءَ دیگ بوتا، یہ بنیادی حق است وائلیٹ کنگ بیتے ہیں۔ بلوچستان ءِ اے وھد ءَ تمام طلباء گوستگیں 5 سال ءَ مسلسل احتجاجی مظاہرہ آں توکاں۔ آنی احتجاج ءِ بنیادی مقصد وتی بنکی حقانی لوٹیں، وتی تعلیم ءِ لوٹیں، وتی میرٹ ءِ مینٹین کنگیں و تعلیمی ادارہ آں تو کرپشن ءِ خاتمہ کنگیں۔ اے صورتحال ایں بلوچستان یونیورسٹی ءِ توکا کہ گوستگیں روچاں بلوچستان یونیورسٹی ءِ ڈسٹرکٹ کوٹا میرٹ ءَ ختم کنگ بوتا۔ آیا اے کجا انصاف ایں کہ تو ڈسٹرکٹ کوٹا میرٹ ءَ ختم کنے، لاہور ءِ اسٹوڈنٹ ءَ گوں تربت ءِ اسٹوڈنٹ کجا کمپیٹ کت کن؟ تو مئے یک لیجیٹیمیٹ کانسٹیٹیوشنل ڈیمانڈ گورا ہم بوتا۔ ہما میرٹ کہ ڈسٹرکٹ کوٹا ایں، اگر کمپٹیشن بی، باید تربت ءِ اسٹوڈنٹ گوں تربت ءِ گوں کمپٹیشن بکنتے۔ مئے مرچیگیں چنیں زہرشانی ءِ درشان کنگ ءِ مول و مراد ہمیش ایں کہ بلوچستان یونیورسٹی ءَ چی اے ٹیسٹ بوتا، ایشی ءِ خلاف ورزی کنگ بوتا اور مئے طلبہ قیادت ءِ سرا لاٹھی چارج بوتا، آئی ءِ نیمگا ایف سی اور پولیس، بلکہ شمئے دیما ویڈیو اتکگاں کہ اودا لٹ باقاعدہ ایف سی پروشگانے اور اسٹوڈنٹاں وتی بچارینگ ءِ واسطہ ہمے گیٹ ءَ زرتا، وتی چادر گیٹ ءَ جتا اور چادر کانچو ءِ سرا برگ بوگا اسٹوڈنٹاں تشدد کنگ ءِ واسطہ۔ آیا انتظامیہ، تربت انتظامیہ وتی جند ءِ پرسنل سیکورٹی ہستیں، آ اودا ایف سی ءَ پرچہ ڈپلائی کن؟ آ پرچہ اودا ایف سی ءَ را گوشی کہ تو بیا تو اسٹوڈنٹاں سر لاٹھی چارج بکن؟ ایشی ءَ ما شدید الفاظ ءَ گوں مذمت ءَ کناں اور ما گوشگ لوٹاں بلوچستان یونیورسٹی ءَ را کہ وتی قبلہ ءَ درست کن، اگاں نا واجہ ما تئی خلاف ءَ شریں طریقے ءَ دکائیں، ما ایشی خلاف ءَ۔ بی ایس او، بی ایس او رہشوناں اے ردا تران کت، آہاں ہمے لوٹ کت کہ بلوچستان یونیورسٹی ءِ تہا چہ نودربر پرایمنی ءِ وڑا وانگا ہاں، بلے وھد وھد ءِ سرا آ بازیں جیڑھانی آماچ کنگ بنت، لاچار کنگ بنت کہ زہرشانی درشان کنگ بہ بیت۔ اے لوٹ کنگا کہ بلوچستان یونیورسٹی ءِ وائس چانسلر آ بدل کنگ بہ بیت، دگرے آرگ بہ بیت و کوئٹہ پولیس ءَ کہ نودربرانی سرا لٹ و کٹ کتا، اے ردا ہما کہ ملوث آں آ، آیانی خلافا کاروائی بہ بیت۔ عکس کش مہراب خالد ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔